سلام سلام فتواتن كبرانن أمر العالم تركو نيشانا لي بيتساب كما يتخانو كل سلام اكزايري مسكن بوغاني سلامي نسخاتكم ون بابزلهم هو سلامكم بزح ترف كدلي بعلتم لتسفايا انقعدما ناو شانالي بالسلام مزاقهم نيرو معنتي فيديو زخون كعني همزات ريوان لهم واقا ورقي وسيخ دق أنيسو نزل لو معنتي قنبت عسرة شعاتة ويكعا ماي 27 يزخون زلو كعسرة 4 كارات جميرنا سكاب على 4 كارات زلو خنرينا سكاب فيديو تتعامل نهات الكتاتلو بأخرات عدم نشان علي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعاد لايك شير ناقوركم نهات برتات عني بتحتنا يلاو لايك شير نتقور لي كاب لبنا مسكن كويا سنايز أنحيت سناي مكتتال تفتحان عمر تفتحان لقزا كبرات حواتي تمارسنا تراخينا لنا بمجمريا نريو بعد 14 كاراتي كخون لو ما عندي بناي تعدم بريقلنا كرو مالتيو بعد 14 كارات بناي إثيوبيا بهراو بانكي بعد 14 كارات مالتيو نيحان تجرام ورقي بناي أمريكا دولار بثمانين 4.9 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا بعسرت 3,300 نيو كشيات وحيل زلو ورق حزون قنيس يزلو مالتيو قتيلنا نريو بعل 15 كاراتي كخون بعل 15 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوزا واغا نيحان تجرام ورقي بناي أمريكا دولار ب9.7 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزب كعا بعسرت 4,345 قرشن كشيات وعينا لو مالتيو قتلنا نريو بعل 16 كارات بعل 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نيحان تقران ورقي مالتيو بناي إثيوبيا جنزب ب15,300 شمونتن أي كشات أو وعيل زلو انقدي نايزو ورقزي نጽህنኡ እንታይ ዝኣክል ከም 80% እንታይ ዝኣክል ንጽህና ወርቂ እንተይልናዮ 60% ንጹህ ወርቂ 4% ደሞ ካልእ ዓይነት ማዕድናት ሓዊስካ ዝስራሕዩ እዚ ማለት ብጣዕሚ ጠንካራ ወርቂ እዩ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 17 ካራት ይክኸውን በዓል 17 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ب202.80 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب16,000 كل 260 كشيت وعيل زلو مالتيو بمقصار نريو بطعمي طنكران تهرفن لسلاسا نودليتكم عينة حبريك أير كاد سراح بعل 18 كاراتي كخون 18 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز واغا ناي حنت جرام ورقي بناي أمريكا دولار ب208.82 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب17,316 قرشن كشيت وعيلا لو مالتيو ناي 18 كارات كم 100% نصه ورق يتلكم كعني 5% نصه ورق خون كله 25% دما زفرالي عينة معدنات برتا برات زينك حد نجارات وسيخهم زرحوا أيام زي مالت 15% ورق مالت بالطعمي قنجو تنكرا أيو بزالاي دمو لسلاسا كاوخعا نبدليتكم عينة صغير عينة حبر ورق أيو مالتيو بمقصال نريو بعل 19 كارات يكون 19 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا ناي حنت جرام ورقي بناي أمريكا دولار ب204.95 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب10,320 كشيت وعيل زلو مالتيو قاتلنا نريو بعل 10 كارات يكون بعل 10 كارات بناي إيكرتا بناي
ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ120.91 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,165 ቅርሽን ክሸጦ ውዒሉ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ብጣዕሚ ተሃራፊ በኢትዮጵያ ደረጃ ብቻ ዘይኮነስ ብዓለም ደረጃ ብጣዕሚ ተሃራፍን ኩሉ ሰብ ዝብህጎ ዓይነት ወርቂ 21 ካራት እዩ። 21 ካራት ብናይ ኢትዮጵያ ገንዘብ ክንደይ ሽየጠሎ ተልኩም ናብ ኢትዮጵያ ማለት እዩ። ብናይ ብሔራዊ ባንኪ ን1 ግራም ወርቂ ብ20,088 ቅርሽን ክሽየጥ ከሎ እዚ ናብ ምንም ዓይነት ዲዛይን ዘይተቀየረ ናይ ምንም ዓይነት ገዛ ክራይ ቫት ናይቲ ወርቂ ዲዛይን ገይሩ ዝሰርሕ ናይ ሰራሕተኛ ናይ ሓደ ነገር ከየካትትኩም ናይታ ወርቂ ዋጋ ብቻ እያ። በዓል 21 ካራት 20,088 ቅርሺ እንተኮይኑ ኣብ ብሔራዊ ባንኪ ኣብ ናይ ግሊ ሱቆች ኣብ ናይ ግሊ ሱቅ ወይከዓ ድንኳን ናይ ግለሰብካ ክንደይ ይሸጥዎ ኣለዉ ተልኩምኒ። ምክንያቱም ትወርቂ ሓደ ናብ ዲዛይን ገይሮም ክሰርሕዎ እዮም። ንኣብነት ወርቂ ዝኻትኩም ናይ ሰንሰለት ድዩ ወይስ ናይ ሓበሻ መጋየፂ ድዩ ወይስ ካሊእ ዓይነት ዲዛይን ድዩ ናይ ባዕልኩም ምርጫ ገርፎሞ። ግን ትወርቂ ንኣብነት ሕዚ ናይ ሰንሰለት ወይከዓ ናይ ቀለበት ወይከዓ ናይ ሓደ ነገር ዝሰርሕዎ ኮይንኩም ናይቲ ዲዛይን ልክዕ ሕዚ ከቢድ ዲዛይን ተኮይኑ ዋጋ ይወስኽ እዩ። ቀልል ዝበለ ዲዛይን ተኮይኑ ከዓ ዋጋ ይቐንስ እዩ። ዝሮ ግን ሓፈሻዊ ካብ 26 እስካብ 29,000 እዮም ዝሰርሕዎ። ካብ 26 እስካብ 29 ዘልኩኹም ከከም ዲዛይኑ ስለ ዝፈላለ ማለት እዩ። እዚ ኣብ ናይ ግለሰብ እዩ። ያው ብብሔራዊ ባንክ ደግሞ ከምቲ ዝበልኩኹም ብ20,088 ቅርሽን እዩ ማለት እዩ። ዕፂልና ንሪኦ በዓል 22 ካራት ክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ133.08 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ21,046 ቅርሽን ክሽየጥ ውዒሉ እኒሆ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 23 ካራት ክኸውን 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ199.08 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,099 ቅርሽን ይመፀሎ ማለት እዩ። ኣብ መወዳእታ ንሪኦ በዓል 24 ካራት ወይ ከዓ በዓል ሓደ ውቅዒት ይበሃል ማለት እዩ። ናይዚ ዋጋ ድማ ናይቲ ወርቂ ንጽህና እንታይ ዝኣክል እዩ እንድሕር ዳኢልና ዳርጋ 100% ወይም ደግሞ 99.9% ንጹህ ወርቂ እዚ ማለት ዳርጋ 100% ወልዎ እዚ ግን ንመጋየፂ ኣይኸውን። ምክንያቱም ብቐሊሉ ዝዕፀፍ ለስላሳ ስለ ዝኾነ ብረታት ስለ ዘይሕወሱ ማዕድናት ስለ ዘይሕወሱ ብወርቂ ብቻ ስለ ዝስራሕ ብጣዕሚ ልስሉስ እዩ። ብቐሊሉ ይብሕጨር ይበላሾ ስለ ዝኾነ እዚ ወርቂ ንመጋየፂ ኣይጠቅምን ማለት እዩ። ግን ድማ ንዝተፈላለየ ዓይነት ኢንቨስትመንት ወይ ከዓ ንቅርሺ መቐመጢ ስለ ዝጠቅም ናይዚ ዋጋ ብናይ ኣሜሪካ ዶላር ብናይ ብሔራዊ ባንኪ ናይ 1 ግራም ወርቂ ብ145.15 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,945 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። ብጣዕሚ ቅናሽ ገይሩ እኒሆ ወርቂ ብጣዕሚ ማለት እዩ። መግዛእቲ ኮይና ሓዚያ ምሻጥ ግን ኣይዋፅን ማለት እዩ። ናይ ሎማዓንቲ ጉንበት 19 ወይ ከዓ ሜይ 27 ዝነበረ ዋጋ ወርቂ ከምዚ ይመስል ነይሩ። ንስኹም ከ ብክንደይ ገዚእኹም ንዝብል ኣብ ኮሜንት ፃሓፉለይ። እስካዕ ቪድዮ ፍጻመ ዝተኸታተልኩም ካብ ልብና መስገንኩ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ። ሓሳብ ሪኢቶኹም ኮሜንት ፃሓፉለይ። ብጣዕሚ እየ ዝፈትወኩም ዝኸብረኩምን ሰሰናዩ። ባይ ባይ